حمزہ تا زبر ات، حمزہ تا زیر ات، حمزہ تا پیش ات، ات ات ات، حمزہ طا زبر اطو، حمزہ طا زیر اطو، حمزہ طا پیش اتو، اتو اتو اتو، حمزہ زا زبر از، حمزہ زا زیر از، حمزہ زا پیش از، از از از، حمزہ ذال زبر ال، حمزہ ذال زیر اذ، حمزہ ذال پیش اذ، اذ اذ اذ، حمزہ ضا زبر او، حمزہ ضا زیر اغ، حمزہ ضا پیش اغ، او اذ اغ، حمزہ ضاد زبر اض، حمزہ ضاد زیر اض، حمزہ ضاد پیش اض، اض اض اض، حمزہ ثا زبر اث، حمزہ ثا زیر اث، حمزہ ثا پیش اس، اث اس اس، حمزہ سین زبر اس، حمزہ سین زیر اس، حمزہ سین پیش اس، اس اس اس، حمزہ صاد زبر اص، حمزہ صاد زیر اص، حمزہ صاد پیش اس، اص اس اس، حمزہ کاف زبر اک، حمزہ کاف زیر اک، حمزہ کاف پیش اک، اک اک اک، حمزہ قاف زبر اق، حمزہ قاف زیر اق، حمزہ قاف
پیش اق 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 حمزہ ہا زبر حمزہ ہا زیر حمزہ ہا پیش حمزہ ہا زبر حمزہ ہا زیر حمزہ ہا پیش حمزہ حمزہ زبر حمزہ حمزہ زیر حمزہ حمزہ پیش حمزہ عین زبر حمزہ عین زیر حمزہ عین پیش حمزہ دال زبر حمزہ دال زیر حمزہ دال پیش حمزہ خا زبر حمزہ خا زیر حمزہ خا پیش حمزہ غین زبر حمزہ غین زیر حمزہ غین پیش حمزہ با زبر حمزہ با زیر حمزہ با پیش حمزہ میم زبر حمزہ میم زیر حمزہ میم پیش حمزہ واو زبر حمزہ واو پیش حمزہ فا زبر حمزہ فا زیر حمزہ فا پیش
اف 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 حمزہ لام زبر ال حمزہ لام زیر ال حمزہ لام پیش ال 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 حمزہ نون زبر ان حمزہ نون زیر ان حمزہ نون پیش ان ان حمزہ را زبر ار حمزہ را زیر ار حمزہ را پیش ار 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 حمزہ جیم زبر اج حمزہ جیم زیر اج حمزہ جیم پیش اج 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 حمزہ شین زبر اش حمزہ شین زیر اش حمزہ شین پیش اش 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 حمزہ یا زبر ای حمزہ یا زیر ای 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 قاف لام پیش قل حمزہ نون زیر ان عین نون زبر عن میم نون زبر من با لام زبر بل لام میم زبر لم کاف میم پیش کم ہا میم پیش ہم ذال قاف پیش ذق قاف دال زبر قد حمزہ صاد زیر اس طا زبر طا اسط با را زیر بر اصطبر میم سین پیش مس تا زبر تا مست طا را زبر
مستطر مستطر فا غين زبر فغ فا را زير فر فاغفر همزة عين زبر یا نون پیش یون اعین حمزہ عین زبر نون الف زبر نا اعنا با دو زبر بن اعنابا زا جیم زبر زج را زبر را زجر تا دو پیش تن زجرتن نون طا پیش نطق فا زبر فا نطف تا دو زیر تین نطفت میم دال پیش مد ها زیر ہی مد ہی نون واو پیش نو مدہنو نون زبر ن مدہنون حمزہ با زبر اب واو الف زبر وا اب وا با دو زبر بن اب وابن فا فا زبر فف را قاف پیش رق فف رق یا قاف پیش یق را ضاد زید رض یقرض یا غین پیش یغ نون یا زیر نی یغنی تا جیم زبر تج را یا زید ری تجری جیم میم زبر جم عین دو زبر عن جمعا فا تا زبر فت حا دو پیش حن فتح میم حمزہ پیش مو میم زیر می مؤمی نون یا زیر نی مؤمنی نون زبرنا مؤمنین میم حمزہ پیش مؤ میم زیر می مؤمی نون واو پیش نو
مؤمنو نون زبر نا مؤمنون یا حمزہ پیش یو میم زیر می یؤمی نون واو پیش نو یؤمنو نون زبر نا یؤمنون میم حمزہ پیش مو صاد زبر صا مؤصا دال زبر دا مؤصدا تا دو پیش تن مؤصدتن حمزہ قاف زیر اق را حمزہ زبر را اقرأ شین حمزہ زبر ش نون دو پیش نون شأنن کاف حمزہ زبر کا سین دو زبر سن کأسن با حمزہ زیر بی سین زبر سا بئس یا زبر یا شین حمزہ زبر ش یشا نون زبر نا شین حمزہ زبر ش نشا حمزہ ثا زیر اس میم دو پیش من اسمن یا با زبر یب حا ثا زبر حس یبحث حمزہ حا زبر اح یا الف زبر یا اح یا حمزہ خا پیش اخ را کھڑا زبر را اخرا حمزہ ذال زیر اذ ہا با زبر ہب اذهب حمزہ شین پیش اش دال دال پیش دود اش دود حمزہ را زیر ار کاف با زبر کب ارکب حا پیش حو شین زیر شی حوشی را تا زبر رد حشرت نون پیش نو شین زیر شی نوشی را تا زبر رد نشرت حمزہ حا زبر اح ضاد
زبر ض أحض را تا زبر رد أحضرت طا پیش تو میم زیر می طومی سین تا زبر ست طومی ست فا پیش فو را زیر ری فوری جیم تا زبر جد فوری جد نون پیش نو سین زیر سی نوسی فا تا زبر فت نصیفت یا ضا پیش یض لام زبر لا یضلا میم واو پیش مو یظلمو نون زبر نا یظلمون یا ضا زبر یض ها زبر ها یضها را پیش رو یظهر همزه صاد زیر اص با را زیر بر اصبر با یا زبر بی نون زبر نه بین کاف میم پیش کم بینکم با یا زبر بی نون زبر نه بین ها میم پیش هم بینهم فا ضاد زبر فض لام زیر لی فضلی کاف زبر کا فضلک عین زبر ع لام یا زبر لی علی ها میم زیر هم علیهم همزه عین زبر اع میم الف زبر ما اعما لام زبر لا اعمال ها میم پیش هم اعمالهم همزه عین زبر اع میم الف زبر ما اعما لام زبر لا اعمال کاف میم پیش کم اعمالکم همزه یا زبر ای دال یا زیر دی ایدی ها میم زیر هم ایدیهم یا
سین زبر یس، تا با زبر تب یس تب، دال لام زیر دل یس تب دل، یا سین زبر یس، تا فا زبر تف یس تف، تا زیر تی یس تف تی، حا واو پیش حو یستفتحو، نون زبر نا یستفتحون